السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ اڄ اساں مزید ڳالھ کریسوں دریا ستلج دے بارے وچ، کیونکہ دریا ستلج دے وچ پاݨی بہت زیادہ چھٹا ہے، لیکن پاݨی پہلے تھوڑا آیا ہئی، 50 کیوسک آیا ہئی، 50,000 کیوسک، لیکن اساں کوشش اے کیتی ہے کہ اے پاݨی کراس تھی ویسی۔ لیکن اساں کوں اے وی تبدیلی آئی کہ اساں چوپے شوپے جیڑھے ہن، اساں پاݨی روک ݙتا ہے، کیونکہ اساں چوپے شوپے کائنی لائے ہن۔ ساکوں اے پتہ لڳ ڳیا کہ پاݨی ہݨ لہہ ڳئے۔ اساں چوپے شوپے اے ݙیہدے پئے وے، چوپے تازے لڳے پئن، پاݨی سامݨے ݙوجھا پاݨی لڳ چکے، چوپے ڄمے پئن۔ لیکن اساں کوشش اے کریسوں، اے تساں پچھاں وی ݙیکھ رہے سو کہ مکیاں شکیاں اوکے تھئیاں پئن، لیکن مسئلہ اے ویندا پئے کہ ہݨ تازی کل خبر آئی ہے کہ کم از کم پاݨی 2,35,000 کیوسک ہیڈ گنڈا سنگھ توں کراس کریسی، لیکن اس ٹائم ہیڈ گنڈا سنگھ جیڑھی ہے، او اس ٹائم 2 لکھ تے 15 کیوسک پاݨی اتھوں ریلا ٹپدا پئے۔ اس ٹائم 22 فٹ توں کراس کریندی پئی ہے۔ لیکن سارے جیڑھے بناں دا اے حالت ہے، ٻہوں خستہ حالت تھئی پئی ہے۔ لیکن اساں کوشش کرینے کہ سرکاری محکمہ کوں اے کریسوں کہ اپݨے خزانے چ کجھ مہربانی کر تے اپݨی کوئی سرکاری گݙیاں وغیرہ، لیکن اے آ تے سارے بن کوں کلیئر کریسن، لیکن سارے بناں دی حالت بالکل خراب ہے۔ اگر اے تساں ݙیہدے پئے وے اتنا پاݨی، 2 لکھ کیوسک پاݨی ہے، لیکن ساݙے کول اس ٹائم پاݨی کراس کریندا پئے 30,000 کیوسک، لیکن 30,000 کیوسک دے نال وی سارا ٻیٹ فل ہو چکا ہے۔ اگر خدا ہی نہ خواستہ اگر 50,000 پاݨی آ ونڄے، سارا بل جیڑھا ٻیٹ ہے، او پاݨی ٻاہر سٹݨ پئے ویندا ہے۔ ہݨ تساں اے ݙیکھو، 2 لکھ پاݨی چھٹا ہے، اگر 1 لکھ وی کراس کریندا ہے، لیکن ساݙے وستیاں ٻہوں وݙیاں وݙیاں وستیاں کم، اگر 1 لکھ کیوسک پاݨی توں کراس کریندا ہے تے ساکوں بڑا نقصان دا، ساکوں اتھے نقصان تھیندا ہے۔ اے ݙیہدے پئے وے اساں اتھے بڑی مشکل نال گھر بݨا تے ہݨ مسے مسے تاݙا لائے، لیکن پاݨی دے ناں سݨ تے کہ ساکوں بہت پریشانی ہے۔ اساں ہک تھوڑی جہی عرض کریسوں سرکاری اداراں کوں، اساں مہربانی کریسن کہ ساکوں، کیونکہ اڳے ساݙے حالات ٻہوں خراب ہن، ہک پاݨی دی پریشانی، ہک ݙوجھا ٹیوب ویلاں دے بل، گھراں دے بل، اتنے بل ہن کہ غریب بندہ افورڈ نہیں کر سڳدا۔ لیکن جیڑھے بل ہن، غریب بندہ اپݨے گھراں دے بل بھریسی، لیکن ہر بندہ اپݨے تحت اپݨی جیب وچوں کوشش کرینن کہ بھئی ہر بندہ اپݨے ڈیزل ساڑ تے اے بن ݙیواوݨ نہ کیتا ونڄے۔ اساں ہݨ کوشش کریسوں کہ اے بھائی ہوری کھڑن، اے تساں ݙیہدے پئے وے کہ ساݙے کول اس ٹائم کوئی وی، اساں خود اپݨے مدد آپ کوشش کریندے کھڑے ہیں بھئی اساں آپ مشورے کریندے کھڑے ہیں کہ بھئی یار اس بن کوں کیویں سیٹ کیتا ونڄے، لیکن حالی تک اساں سوچیندے ودے ہیں کہ پاݨی دا ریلا ٻہوں آ چکے۔ اساں اے آہدے ہیں کہ اساں کوں سوچیندے سوچیندے سارا ٹائم برباد نہ تھیوے۔ کہ اے تساں ݙیہدے پئے وے، اے اساں سارے بھرا، اے سارے جیڑھے آپدے وستی والے ہن، اے تساں ݙیہدے پئے وے خان صاحب ہن، مہر صاحب برادران ہن، اے تساں ݙیہدے پئے وے، کیونکہ اساں آپدے بن کوں آپ سیٹ کرݨ آئے ودے ہیں۔ کہ اساں کوشش کریندے پئے ہیں، کیونکہ ہݨ گݙیاں آئیاں ہن، اے سی صاحب وی آئے ہن، 1122 والوں کوں اساں عرض کریسوں کہ مہربانی کرو کہ ساݙے نال کوئی ہیلپ کرو۔ علاقے دے ناں دے پیسے جیڑھے علاقے دا خاص طور جیڑھے اے بن برباد تھیا پئے، اے موضع جندو شاہ چکری سیال، تحصیل خیرپور ٹامیوالی۔ اے بن ہے موضع جندو شاہ چکری سیال دا، لیکن اس تے آبادیاں ٻہوں زیادہ آبادیاں ہن۔ ساکوں بڑا اتھوں خطرہ ہے۔ اساں ہک نکی جہی عرض کریسوں کہ ساکوں تھوڑی جہی ہیلپ کر تے سرکاری محکمہ کوں اساں عرض کریندے پئے ہیں کہ ساݙی ہک تھوڑی جہی عرض ہے، ٹھیک ہے، عرض اے ہے کہ ساکوں تھوڑی جہی اتھے آپدی سرکاری گݙیاں دے نال آ تے ساکوں نا اے اپݨا بن دی ہک دفعہ اچھی طرح ایکوں ٻدھا ونڄے۔ اے تساں ݙیہدے پئے وے، اے سی صاحب ہوراں دی گݙی تساں ݙیہدے پئے وے، او تہاکوں دور دور نظر آندی پئی ہے، لیکن اے وزٹ کیتی ودے اے سی صاحب، لیکن اساں اے سی صاحب کوں مہربانی کیتی کہ ساݙا اے بن کوں تھوڑا نا جلدی طور نا ایکوں سیٹ کروایا ونڄے۔ اے تساں ݙیہدے پئے وے، اے ݙیکھو، کیونکہ اساں میاں صاحباں کوں مہربانی، اساں انہاں کوں عرض کریسوں کہ یار تساں وی کجھ ساݙے نال ہیلپ کرو کہ آپاں ہک ٻئے دے، آپاں اگر ہݨ ہیلپ نہ کریسوں اوکھے ٹائم، تے آپاں کس ٹائم ہیلپ کریسوں؟ اے اپݨا اوکھا ٹائم ہے۔ سارے بھراواں کوں میں عرض کریساں کہ یار ہر بندہ اپݨی اپݨی گݙی، جنہاں دی گݙیاں ہن، اڄ آپاں کوں اوکھا ٹائم، اڄ انہاں کوں سیٹ نہ کریسوں، آپاں ݙیہدے پئے ہیں کہ یار آسی تاں ݙٹھا ویسی، آسی تاں ݙٹھا ویسی، لیکن اس ٹائم میں اے آہدا پیاں، اس ٹائم کوئی ٹائم کائنا ہوسی۔ اس ٹائم بالکل ہر بندہ آپ تڑاپی اچ ہوسی، ہر بندہ آپ دی اچ ہوسی، لیکن میں ہݨ آہدا پیاں، ہݨ آپاں کوں ٹائم ہے۔ ہاں، میاں صاحباں کوں میں آکھیا سا، کیونکہ اے سارا رقبہ میاں صاحباں دا پئے۔ اے تلے ݙیکھو، میاں صاحباں دا رقبہ پئے۔ میاں صاحباں کوں میں عرض کرینا، اگر میرے میاں صاحب کوئی ویڈیو ݙیہدا بیٹھا ہے، میں انہاں کوں کہساں کہ اس ٹائم موضع جندو شاہ چکری سیال تساں آؤ، اپݨے نال ہک ٻئے دے بھرا سے، آپاں ہک ٻئے دے وچ، آپاں ہک ٻئے دی اگر ہک ٻئے the help نہ کریسوں تاں کون کریسن؟ کیونکہ اے جیڑھے میاں صاحب، میں تہاکوں عرض کریساں کہ مستادریاں جیڑھیاں ہن، اے تہاکوں پتہ ہے اس ٹائم بڑیاں اچیاں تھی ڳئن، لیکن مستادر وی اتھوں دے پریشان ہن، کیونکہ آپاں تے مستادری لے تے اتھے ٻہہ ڳیوسے، لیکن مستادریاں دے اس ٹائم چیکاں ویندیاں پئین، کیونکہ آپاں ایڈوانس مستادریاں کھادی پئے ہیں۔ لیکن اس ٹائم ساݙے کول، اس ٹائم وی مستادر وی ساݙے کول کھڑے ہن، اے مستادر صاحب کھڑے ہن، سارے مستادر ہن، انہاں دے اے مطالبے کہ یار اس بن کوں ٻدھایا ونڄے، اساں اے جیڑھا نقصان ہے، اے اساں برداشت نہیں کر سڳݨا۔ ٹھیک ہے۔ تساں ݙیہدے پئے وے کہ اے سی صاحب ہوراں دی وی آمد تھی چکی ہے اس بند اتے، لیکن مہر محمد فیاض صاحب 1122 دے آفیسر، انہاں دی وی مہربانی ہے۔ ہݨ سدھے ویندے پئن دریا ستلج دے بند اتے، اتھے ونڄ تے چیک کریسن کہ پاݨی دا کیا صورت حال ہے۔ اے ہݨ نکلدے پئن اتھوں۔ تے اتھے ونڄ تے وزٹ کریسن کہ پاݨی دی کیا صورت حال ہے، پاݨی کتنا آندا پئے، بھئی اڳاں جیڑھے بن خطرناک ہن انہاں کوں وی انشاءاللہ انہاں نے آکھیا بھئی انہاں کوں ضرور۔